السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے جناب؟ خیریت ہے؟ تاں اڄ اساں ہک نویں ویڈیو دے نال حاضر ہیسے تے مخاطب ہیسے۔ تاں بابا، شوق دا کوئی مُل کائنی۔ تاں اڄ اساں تہاکوں گانا سݨیسوں مامے نذیر دے، ݙوہڑے تے ماہیے۔ 50 سال دے بزرگ ہن تے انہاں دا شوق چیک کریسو ذرا۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو تے بیل آئیکن دا بٹن دبا ݙیسو۔ آؤ ماما سئیں۔ نتی آہدا ہاویں میں سفر ویساں، وے میریاں نندراں نوں برباد نہ کر۔ میں رو پوساں، دشمن کھل پوسن، میݙے پیار they very شاد نہ کر۔ وے مینوں رہݨ دے پیار دی قید دے وچ، منظور ہمی آزاد نہ کر۔ اڄاں قمر نوں ہس ہس کے آہدے، بس گزرے ویلے یاد نہ کر۔ کول اچ تئیں ماہیا، وے جیڑھے دن گزر ونڄن، وے مڑ آندے تاں نہیں ماہیا۔ پردیسی نال نہ لاویں یاری، وے او تاں بعد ݙینہاں ٹر ویسی۔ اکھے ونڄ کوئی اپݨیاں وطناں تے، او تاں ول نہ یاد کریسی۔ پاڳل ذات انہاں دی ہے، وے جیڑھا پاڳل ہے دل ݙیسی۔ اکھے وطناں والے پئے ماݨ کرن، کیا ماݨ کرے پردیسی۔ پردیسی نال نہ لاویں یاری، پردیس کریندے ٹھڳیاں۔ دل وی غریب دا لٹ پٹ تے، پچھے چا وی ٻدھیندے مݙیاں۔ اتوں بے پرواہ دے چہرے کنوں، دل نی وی کڈھیندے ردیاں۔ غلام فرید میاں، تساں منگو وی دعا، وے ساݙے اوکھیاں ݙاڈھیاں لڳیاں۔ بھور تاں پاسے دا کوئی بندہ آوے ہا، وے انہاں سڄݨاں دے پاسے دا۔ اکھے یار میݙا جݙاں رس ویندے، میں متاں لکھ لکھ واسطے ݙینا۔ دلڑی میکوں مجبور کریندی، متاں ول ول یار دو وینا۔ آہداں کہیں وی سانگے او ٻول پوے، تہوں پیار دی لاش ݙینا۔ خورشید کوں جڳ بدنام نہ کر، میں قسم قرآن دی چینا۔ اکھے قہر پوے ہوں ݙاچی کوں، تے جیں ساݙڑپ نال نہ کھیڑے۔ ٻیاں وی ݙاچیاں دے لکھ لکھ توݙے، شالا ہوندا کوئی نہ ہووے۔ تلکس ڄنگھ تے بھڄس نلی، وے شالا منڈی ہووی کھلووے۔ پیر عبدالستار میاں دلوں کڈھن پلوتے، وے متاں پنل چڑھیا ہووے۔ السلام علیکم دوستو، میں امید کرینا کہ ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ تے ایندے بعد جناب ہݨ تہاکوں ݙوہڑے سݨویسی ملک قیوم صاحب۔ جیندا، جیندا۔ ساکوں شوق نہ وے پردیسیں دا، پردیس دے پندھ کروائے غربت۔ ساݙے نرم نفیس جئے ہتھیں کوں کئی بھاری بھار چوائے غربت۔ ساݙے منہ تے کھلی نہ رکدی ہئی، ہݨ رت دے نیر روائے غربت۔ بس عارف او پردیس دے وچ وے ودے رو رو آہدوں ہائے غربت۔ میکوں ڈھیر پسند وے رنگ پیلا ہے، وے میݙے شوق مٹا اوکوں آکھیں چا۔ جیڑھا پاتا ہئی کل مینڈھی تے، وے ہک لازا پا اوکوں آکھیں چا۔ اوئیں میل لوا سر سینگیں وچ، ہو رل جھمر ݙکھا اوکوں آکھیں چا۔ جیویں ببلو پھوت بݨائی رہ ڳئی، وے اوویں پھوت بݨا اوکوں آکھیں چا۔ او سئیں، حاجی صاحب، کوئی تساں سݨا ݙیو جناب۔ اڳاں تھی آؤ، اڳاں تھی آؤ۔ اے سئیں ڳالھ پردیس دی تھیندی پئی ہے، سݨا۔ اے خاص طور اساں اڄ دی جیڑھی محفل سجائی ٻیٹھے ہیں، اے پردیسیاں کیتے سئیں۔ ساݙے دوست ٻاہر ہن، ملک محمد صابر صاحب، ملک محمد ارشد ساقی صاحب سئیں، ساݙے پیارے دوست ملک شہزاد صاحب، حاجی محسن صاحب۔ اکھے پردیس اچ عید نی تھیندی کوئی۔ عید سئیں آندی پئی ہے سر تے، تے ڳالھ عید دی تھیندی پئی ہے۔ اکھے پردیس اچ عید نی تھیندی کوئی، وے جتی تھیندی اے عید وطن تے۔ توں اپݨا چھوڑ وطن جو ڳئیں، وے تھیندی پئی تنقید وطن تے۔ زندہ۔ کہ توں والا تیݙی اکھے چن ماہی، وے ہے لوڑ مزید وطن تے۔ وے تیݙا جانی لکھ احسان ہوسی، وے ایہا کر ہاں عید وطن تے۔ اکھے نویں کپڑے پا گھنسوں، وے عید تے اکھیاں دی اساں مونجھ لہا گھنسوں۔ اکھے کہیں جا تے اکھیاں دے نور ٻݙدن، شعور نہ بے شعور ٻݙدن۔ اکھے اللہ کرے ملاح نہ ٻݙے، ملاح جے ٻݙے تاں پور ٻݙدن۔ اکھے کل عید اے، عید تے کیا تھیسی، وے میݙے روندے نین خوار ہوسن۔ وے اݙوں ہر پاسوں خچ خچ ہوسی، تے پے یار کوں ملدے یار ہوسن۔ ݙینہہ محشر دا اوہو بݨ ویسی، توڑے خوشیاں چار چودھار ہوسن۔ ہک میں سویں وے جانی بدقسمت، پے روندے زارو زار ہوسن۔ اکھے طوطے دی چنج پیلی، وے ول آ وطناں تے، وے پردیس کوں لا تیلی۔ اکھے ولو ہا عید پئی آندی، گھر ولو آ۔ اکھے سڑکی دے موڑ تے سکول وے، دھوکے کیتوں نی مقبول وے۔ ہک واری آ کے سوہݨا، وے ساکوں مکا کے سوہݨا، ول پردیس چا ولو ہا۔ عید پئی آندی، گھر ولو آ۔ اکھے ساݙے ٻیٹ تے غربت وے جانی چھا ڳئی اے۔ ساݙے ٻیٹ تے غربت وے جانی چھا ڳئی اے۔ اساں پتݨیاں چھاہیں ویچ ݙتن۔ اساں ٻیٹ دے ساوے اکھے وݨ ویچے، وے ککھ کانے کائیں ویچ ݙتن۔ ساݙے مال وکا ڳن منڈیاں تے، اساں پینگھاں لاہیں ویچ ݙتن۔ وے توں نعیماں ونگاں اکھے اڄ گھن آئیں، اساں کݙݨیاں ٻاہیں ویچ ݙتن۔ اکھے وے بس ویندی جھنگ ماہیا، وے سانبھ کے رکھی ودے ہیں تیݙی ترٹی ہوئی ونگ ماہیا۔ اکھے اکھ دا ہکی جا ٹکاݨا بݨائے می، اوندی ٻانہہ کوں سر دا سراݨا بݨائے می۔ زیادیاں کوں ولے نی ݙتا نعیمہ، جیڑھا ہک بݨائے می، او داݨا بݨائے می۔ السلام علیکم بھائی جان، ہݨ ویڈیو ختم کریندے سے۔